بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، دکان پر جائی رہے ہاں، لیکن تکی سکنے ہو موسم کلوڈی ہے اج، اور بارش نا چانس بننا پیا۔ گرمی ویورز بہت زیادہ ہے۔ نیٹ پر بھی تکنے تے نیٹ پر بھی ایہہ بایا جانا کہ جمعے آلے دھیاڑے جیڑا ہے نا بارش ہوسی، لیکن موسم بارش آلا بنتا ہویا۔ باقی اللہ خیر کرے، دعا کرو کہ اللہ تعالیٰ رحمت نی بارش نازل فرمائے۔ انتظار کری رہے ہاں موٹر سائیکل نا، کوئی اچھسی تے پک کرسی۔ یقین کرو بس بہت ہی زیادہ گرمی سی۔ ساڑے کول باجی آئے نوٹنگھم شائر توں، ایئرپورٹ توں سپیشل ساڑی شاپا پر آئے، انہاں نی تھینک یو ہے۔ باہر بارش لگی سی، بالکل پتہ نہیں لگا کہ انہاں باجی کی ڈیل کرنا پیسا۔ باقی موسم ماشاءاللہ بہت پیارا ہوئی گیا۔ اور بارش وے، میں نا تھوڑی جی ہوا جھلے نا، فٹوفٹ بجلی بند۔ تے جیڑا تاراں نا نظام ہے نا ویورز، اے بہت ہی ویک ہے، کمزور ہے۔ ٹریفک نا بہت مسئلہ ویورز، تکو بڑی بڑیاں گڈیاں اور قانون بالکل فالو کو نہیں کرتے۔ آئے ہیں نماز پڑھنے واسطے۔ بارش نی وجہ توں، جھکھڑ نی وجہ توں بالکل ہی گاہک نہ ہونے برابر ہے۔ وجہ ایہہ ہے کہ مارکیٹاں نے اندر گاہک ہے۔ ایہہ رستہ تس تکی سکنے انارکلی جانا اور ایہہ رستہ جانا مسجد۔ اس پاسے بچے ماشاءاللہ سبق پڑھنے پے قرآن پاک۔ باقی فرش تکی سکنے ہو، سجا کھلا ہوا۔ ویورز، اے ٹریفک نی صورت حال ہے۔ او تکو چٹی گڈی، چٹی کار، او وی غلط رستے آئی ہے۔ اور ادھر جیڑی رائٹ سائیڈ پر جیڑی گڈی کھلتی ہوئی نا، اے وی غلط پارک ہوئی۔ ہن انہاں کی بندہ، کیڑا بندہ منع کرے، کس طرح کرے؟ ٹریفک آلے وی پتہ نہیں کتھے نو۔ ہن اے گڈی کھلتی ہوئی تکو، اے وی غلط پارک ہوئی گئی۔ او پار تکو کتنی جگہ آ، ادھر وی جگہ ہے آ، ادھر وی جگہ تھئی، ادھر وی جگہ تھئی، لیکن انہاں اتھا کھلانا گوارا نہیں کیتا، بلکہ انہاں اے کیتا کہ غلط پارک کرو۔ سارے ملکاں چ زیادہ تر چلنا ہی ہے آ۔ قانون کی کوئی فالو نہیں کیتا جانا پیا، تکو کتنی مشکلات ہونیاں۔ ویور، صبح نے میں تکنا پیا بکرے پھرنے پے بازار۔ بڑے سوہنے بکرے، یقین کرو، نکے نکے، درمیانے قدا نے، بہت سوہنے بکرے۔ اور لائن وچ پھرنے۔ اے نہیں کہ اگے پچھے نہیں ہونے، کیونکہ اس نی وجہ ہے کہ باقی یہ مڑے تکو نا، ترے مڑے نہیں، ایک اگے ہے، ایک پچھے ہے اور ایک سائیڈ پر۔ اچھا جی، اساں آئی گئے ہاں تیز پردیز۔ جنید بھی آیا، بھائی اور بھی آئے۔ ٹھیک ہے، پٹرول بھی تہاڑے پلیوں ہے۔ پھر واپس۔ ٹھیک ہے، اج تہاڑے پلے ہے، ٹھیک ہوئی گیا۔ ہفتے بعد جیڑا نا ساڑے پلے ہے۔ اساں آکھسوں سارا میٹھا ہی۔ ہاں، میٹھا ہی آکھسوں۔ ٹھیک ہے۔ لیکن کاشف تک کیڑا کیا ڈیسائیڈ کرنا ہے لا؟ مالٹے بھی مفت نے یعنی۔ ابرو؟ اس میں براؤنی بھی ہے، چاکلیٹ بھی ہے، مولٹن لاوا کیک۔ براؤنی۔ صرف براؤنی آپ کے پاس ہے؟ چاکلیٹ براؤنی ہے۔ ٹھیک ہے۔ تو کیا نام ہے، کتنی دیر لگے گی؟ براؤنی میں تو 5 منٹ لگیں گے۔ 5 منٹ لگیں گے۔ آہی اور نا، جبرو نی آخ مارتے آخ۔ چار براؤنی لے۔ چار براؤنی۔ ٹھیک ہے۔ ساتھ چائے کرنی ہے نا؟ نہیں، چائے کری ہونا، چائے بھی کر دو، چار چائے کر دو۔ چار چائے، چار چاکلیٹ براؤنی، براؤنی کے ساتھ چائے دینی ہے نا؟ ہاں جی۔ ٹھیک ہے، آئس کریم کروں ساتھ اس کے؟ نہیں، آئس کریم نہیں کرنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جبرو، آئس کریم نہیں نہ کرنی؟ بریانی کیا؟ چاکلیٹ فلیور ہونا۔ میٹھی چیز ہونی ہے۔ بریانی، بریانی۔ بریانی۔ چاول والی بریانی ہے۔ مرغا نہ کھایا، بھین کلا نے مرغا نہ کھا لیا۔ راتی کی روٹیاں کھا۔ وہ نواں کم نہ کری۔ اللہ می با نا، جبرو، مالٹا ہو جائے گی۔ ہیں؟ اچھلی دے نا ہن۔ اچھلی دے دے۔ کھٹا کیا آتا ہے؟ کھٹا سٹی اڑسا نا۔ چھری تو بغیر چھلنا ہی نہیں ہوتا، اتنا سخت ہے۔ کیا کرنا ہے؟ جبری کچھ نہیں چھوڑنا۔ کپڑے ساڑنا پیسی، سڑنے پے نہیں کپڑے۔ اے نواں ہاں جبرو۔ اوئے، اے نواں ہاں مالٹا بھی 150 روپے نا۔ اور کیا کیا لگا ہوا؟ اے پچھے کیا جبرو؟ کنو۔ اے کنو اس طرح نکا ہے نا، موسم اگے اچھنا پیا نا۔ ہاں۔ جبرو، اے سارا تو کھاسیں۔ بھاجی کھاسی، میں کھانا۔ اے بھاری مرواسن، آخنے بھاجی گند۔ بھاجی نے مرواسن۔ جبرو کیا منگوایا ہے؟ براؤنی۔ ہاں؟ براؤنی دا پروچا۔ اے بھاری مرواسن۔ بالکل جی۔ جبرو، جبرو مہربانی یارا۔ مالٹا چھلی دتا ای۔ اے ہاں، لایا بھی تو ہے، چھلیا بھی تو ہے، گناہ سارا تو کی ہے۔ میں خالی کھاساں، میں خالی کھاساں ہے اللہ۔ چھکو۔ اللہ چھکو۔ چھکو۔ ٹھیک۔ اے خالی کپ آئے؟ بالکل جی، مالٹا دوست، دراصل مالٹا اک آدھا بخشی اڑیا لا۔ ٹھیک ہے نا۔ مالٹا یقین کرو، پہلے چوری نہ سی، بعد ٹھیک ہوئی گیا، لیکن مٹھا آیا، زبردست۔ کپ جے خالی رکھی گئے۔ چاہ ہن سن دے نال براؤنی۔ باقی ویو تکو، بہت ہی پیارا۔ تساں تھالی پورا بن رکھی اور کے؟ انہیں اپنی اپنی دیساں۔ اللہ؟ کلی پون؟ ہاں۔ اے کلنے والے جانے کونی، ایک جانا ڈاڈا آسان دا ہوا اور کونی۔ جبرو، کچھ کھاسے نال اور؟ نہ یار۔ صحیح بات نا۔ یہ پانا نہ قسم ہے، بس یہ ٹھیک ہے۔ اے حالی میٹھے جیسا، حالی گپ شپ لانے تے آئے ہیں۔ ہیں؟ وہ نہیں کچھ کھاسے۔ یارا، اے کھانے پینے والا جانا ہے، لیکن چلو۔ ساری پیک کریے نا۔ ایک گھر بھی کھاساں، کھاساں۔ ایک اور لائی اٹھاں۔ ہاں، ایک اور پیک کریے۔ ہاں دوست، بل او جانا دیسی، او والا نہیں بیٹھا ہوا، او دا۔ ٹھیک ہے۔ بل اے جانا دیسی۔ اے سارے نہ کرنا۔ اج جبران نی طرفوں ہے۔ پارٹی ہے۔ پارٹی ہے۔ کل ساڑی طرفوں اچھا، سی۔ اگلی دفعہ جڑا نا ساڑی طرفوں ہے۔ ایک براؤنی پارسل لائی اوڑو۔ ٹھیک، ہاں، پارسل۔ براؤنی یار پارسل لا۔ کی جا ذائقہ سی؟ ولایت بھیجساں تھی۔ اے اس جہاز نال جاسی نا۔ اے کیا جہاز ہے؟ سارے بس تھی جنید کی تھی۔ اللہ با۔ کی ہے جی براؤنی؟ بریانی کی ہے جی سی؟ چنگی سی، سوہنی سی۔ میں تے کاشف دوواں کٹھی کھادی۔ اللہ۔ مزہ آیا۔ اے جنید کونی کنے؟ ادھے کوئی کھادی۔ اللہ۔ ادھا میں نے کھانا۔ اے بھائی بھی آئی گئے۔ بھائی بھی دیکھو نا۔ بھائی بھی گل کرو بھائی۔ جی، جی، کیا کرنا؟ اللہ باؤ جی، کیا پیغام دسے سارے، سارے دوست ہے ڈڈیال توں۔ ہاں، اس براؤنی کی نہیں کندی باؤ مکی۔ میں بھی اس گلے پریشان ہاں، ترے جنے براؤنی کھڑی رہے، لیکن بھائی نہیں کھڑی رہے، میں تے آنے ایک بریانی تو نہیں کھڑی کیاں؟ سارا اپنے اپنے بڈھی واسطے کھڑی ہے، جبرو کو نہیں کھڑیا۔ اے کیا وجہ؟ اس بھی اپنی بڈھی واسطے کھڑی ہے، اپلائیڈ فار ہے۔ بات آؤ پوچھنے بنو ساڑے۔ تو بریانی کیوں نہیں کھڑی؟ اپنی بڈھی واسطے کھڑی، تو اپنی بڈھی واسطے کھڑے تے خاشی کرے۔ لیکن سواد بڑا آیا۔ بھائی دسی گئے۔ بھائی جی، اچھا گل کرو، بند کری انہاں دی نا۔ ادھر جاؤ جی۔ انٹرنیٹ پہ جاتے کہ کیا؟ اللہ، تساں تے بیاہ تو کون کیتا؟ نہیں، نہیں۔ او تاں آنا میں شادی کون کیتی، میں کیا کسے کھڑا؟ جی؟ آنا میں شادی کون کیتی؟ شادی کرائی اور کر تو۔ جی؟ واہ جی، کیا بات ہے۔ ریت لائی ہوئی سی۔ ہن اے ٹرک واپس جڑا ہے نا، اپنی جگہ سیٹ ہوئی جاسی۔